تھی کے انجینئر بݨ ویسی، میݙا پتر وݙا تھی کے ڈاکٹر تے ماسٹر بݨ ویسی، اے پیر تے فقیر بݨ ویسی۔ نہ، نہ سڄݨو، اے او پاک ذات ہن جنہاں بچپن اچ تیݙی بغیر لالچ توں خدمت کیتی ہے۔ بے شک اماں سنی جا تے سمدی ہئی، تیکوں سکی جا تے سمیندی ہئی۔ ذرا غور تاں کر سڄݨا، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ اپݨی اماں کولوں اجازت گھدی ہے۔ قبلہ مہر صاحب 20 سال جنگلاں دے وچ ݙیرہ لائے نے، سجدے فرمائے نے، 20 سال درختاں دے پتے کھادے نے، 20 سال ندیاں دے پاݨی پیتے نے۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ݙو سال دی بات نہیں، 20 سال اللہ اللہ ودے کرے نے۔ تہاکوں جڳاوݨ واسطے ہک جملہ میں سݨائی ڄلاں، میکوں ویسے ݙاند نہیں آندا تے میکوں سُر وی نہیں آندی، لیکن تہاکوں جڳاوݨ واسطے جملہ پیا لینا۔ پیر صاحب ہوݨی جناب والا آپ جنگلاں وچ ݙیرے لئی ودن، اللہ اللہ ودے کرین، میݙا دل آہدے میں وی تہاکوں ݙو جملے سݨاواں۔ کر بندیا اللہ اللہ، کلھا آئیں ویسیں کلھا، او کلھا آئیں ویسیں کلھا، کر بندیا اللہ اللہ، کلھا آیا ویسیں کلھا، او کلھا آیا ویسیں کلھا۔ اوندی شان بے حد لا حد ہے، او لا شریک صمد ہے، او لا شریک صمد ہے۔ اوندا ثانی نہ کوئی رلا، کلھا آیا ویسیں کلھا، کلھا آیا ویسیں کلھا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آیا ویسیں کلھا۔ او بے تاج کوں تاج پویندے، چڑیاں توں باز مریندے۔ سبحان اللہ۔ او چڑیاں توں باز مریندے۔ اوندا پکڑیا نہ کوئی ہلا، کلھا آیا ویسیں کلھا، او کلھا آیا ویسیں کلھا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آیا ویسیں کلھا۔ بن منگیاں روزی ݙیندے، او بن منگیاں روزی ݙیندے، ساݙے اکرم عیب کجیندے، او ساݙے اکرم عیب کجیندے۔ اوندی رحمت کردی اے بھلا، کلھا آیا ویسیں کلھا، او کلھا آیا ویسیں کلھا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آیا ویسیں کلھا۔ بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ 20 سال عبادت کیتی، 20 سال بعد قبلہ حوالے دا ذمہ وار آں۔ بسطام شہر دے وچوں رات the time پئے گزردن تے دل وچ سوچے نے، بایزید 20 سال تھی ڳئے، اماں دی زیارت نہیں تھئی، اساں گزردے تاں اونویں پئے، دروازہ کھڑکاؤں، اماں دی زیارت چا کروں۔ او مسلمانو، جنہاں کوں ماں پیو دی خدمت نصیب تھئی ہے، اللہ تعالیٰ تہاݙی خدمت محنت قبول کرے۔ جنہاں دے ماں پیو جیندے ہن، سڄݨو، اے جنت دے دروازے ایویں، انہاں کوں تہاݙے پیساں دی لوڑ کائنی، تہاݙی دولت دی لوڑ کائنی۔ رب کعبہ دی قسم ہے، میݙی ریسرچ ایویں، ماں پیو کوں شفا دوائیاں نال، گولیاں نال، ڈسپرین نال، انجیکشن نال نہیں آوݨی۔ ماں پیو کوں شفا تہاݙے مٹھا مٹھا ٻولݨ نال آوݨی۔ سبحان اللہ، کیا بات ہے۔ بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ علماء حق اہل سنت۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ اپݨے گھر دے دروازے تے پہنچن۔ ہݨ میں ول توجہ کرو، بے شک تساں میݙے کولوں عہدے وچ زیادہ ہوسو، رقبے وچ زیادہ ہوسو، زمینداری وچ زیادہ ہوسو، دنیا دولت وچ زیادہ ہوسو، لیکن ایں ٹائم میکوں سݙ کے منبر رسول تے ٻلہائے وے، میکوں اعلیٰ شان مقام عطا فرمائے وے۔ سڄݨو، میں تہاݙا مہمان ہاں، تلی what we بات نہیں۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ اپݨے گھر دے دروازے دے کونڈے کوں پکڑے، دل وچ خیال آئے، بایزید، رات دا ݙوجھا حصہ پیا گزردے، پہلا حصہ گزر ڳئے، متاں اماں کوں نندر نہ آئی ہووے، ٻڈھیپے دی وجہ کولوں ہݨ آ نندر آئی ہووے۔ دروازہ پیا کھڑکینے، اماں دے آرام وچ خلل پیا ݙینے، انتظار کر، سویرے اماں اٹھیسی، تہجد واسطے وضو کریسی، نلکا چلسی، پاݨی ٻاہر آسی، پتہ لڳ ویسی، ول اماں دی زیارت کریں۔ سڄݨو، ایویں نہیں مقام ملیا، ماں پیو دی عزت تے خدمت کیتی ہے۔ اڄ انہاں دیاں درباراں پیاں چمینن، اڄ انہاں دی قبراں تے قرآن پئے پڑھینن۔ رب کعبہ دی قسم ہے، حضرت بایزید بسطامی، ساری رات، سردی دا موسم ہے، پوہ مہینے دی رات ہے، ککر پوندا پئے دروازے دے ٻاہروں، بغیر بستر توں، بغیر بہترین موٹے لباس توں آپ ٻیٹھن تھئے۔ اماں تہجد دے ویلے اٹھیے، وضو کیتے، جݙݨ پاݨی ٻاہر آئے، حضرت بایزید بسطامی اپݨے کونڈے دے، دروازے دے کونڈے توں پکڑ کے دستک ݙتی ہے۔ جیویں جو دستک ݙتی ہے، اندروں ماں ٻولی ہے، میݙا ٻچہ بایزید، آندی پئی ہاں۔ دروازہ کھولیندی ہاں۔ حالانکہ کتاب دے اندر لکھیا ہوئے، بایزید بسطامی ٻولے کائنی، اماں کوں جناب والا سݙ ماریا کائنی، صرف دروازہ کھڑکائے۔ جیویں جو ماں ٻاہر آئی ہے، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ فرمائے، امی جان، کیویں تہاکوں پتہ لڳے؟ 20 سال بعد میں دروازہ، توجہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 20 سال بعد میں دروازہ کھڑکائے، میں تاں کوئی ناں اپݨا ٻولیا کائنی می، ناں ݙسیا کائنی می، سݙ ماریا کائنی می، تساں کیویں پچھاݨے؟ ہݨ توجہ کریں، توجہ کریں سڄݨا، اے 7 فٹ the جوان جیندے حوالے تھیا کھڑے، پہلے تاں ہونکوں سوچݨا چاہیدا ہے، ایکوں کہیں جوان کیتے، ایکوں کہیں پروان چڑھائے، ایندی جوانی تے پروان چڑھاوݨ دا کیندی محنت ہے۔ اڄ بے شک او مالک بݨ ڳئی ہے، بے شک ٹھیک ہے، نکاح دی برکت نال مالک ہے، ٹھیک ہے سڄݨا، لیکن محنت ݙیکھ کیندی ہے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ فرمائے، امی جان، تساں میکوں کیویں پچھاݨے؟ توجہ کریں، ادھے منٹ دا جملہ ہے۔ فرمایا، میݙا ٻچہ، جݙݨ تیں دروازہ کھڑکائے، 20 سال پہلے تیݙے دروازے کھڑکاوݨ دا انداز ایہو ہا، میں پچھاݨ ڳئی ہاں، ایں طریقے دا دروازہ میݙا پتر بایزید کھڑکیندا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت والدین۔ کوئی ٻئی ذات تاں ݙسو جیڑھی تہاکوں ایویں ہک مہینے بعد پچھاݨ گھنے، جنہاں دے پچھے جاناں قربان کریندا ودے، ہوٹلاں دے روٹیاں ودا کھوینے، ہک مہینہ وچھڑ کے تاں ݙکھا، ول تیݙی پہچاݨ ہی نہ تھیسی۔ سڄݨ جو آئے دبئی چوں، نالوں ٹپیا ڳئے، جوان پچھاݨ نہیں سڳیا۔ اے اماں 20 سال بعد انداز دروازہ کھڑکاوݨ دا پچھاݨی ٻیٹھی ہے۔ دروازہ کھڑکاوݨ دا انداز۔ اچھا، اڳلا جملہ سݨ، اگر ہاں ٹھرے تاں سبحان اللہ، ہتھ چا کے ہلا چھوڑی۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ فرمیندن، جݙاں اماں میکوں ݙٹھے، وال بکھرے ہوئے ہن، کپڑے پھٹے پراݨے ہن، کوئی کماوݨ تاں نہ ڳئے ہن، دبئی تاں نہ ڳئے ہن، کوئی سعودیہ کماوݨ واسطے، کاروبار کرݨ واسطے تاں نہ ڳئے ہن، رب کوں مناوݨ واسطے ڳئے ہن، اللہ اللہ کرݨ واسطے ڳئے ہن، بسترے اپݨے چا کے نہ ڳئے ہن۔ سڄݨو، جݙݨ ایں جنگل دے وچ 20 سال گزارے نے، کپڑیاں کوں کئی جاہ ٹاکیاں لڳیاں ہوئیاں ہن، بکھ دی وجہ کولوں جسم نڈھال ہے، شکل پیلی تھی ڳئی ہے۔ ماں ݙٹھے ٻچڑا اتنا کمزور ہے، کݙݨ ماں برداشت کرے؟ آکھے، اللہ میݙے ٻچڑے دا کیا حال کیتے ای؟ اللہ میݙے ٻچڑے کوں حالی تک نہیں ملیا۔ اللہ میݙا پتر تیکوں 20 سال ڳولیندا رہ ڳئے، 20 سال تیݙے نال محبت دے دعوے کریندا رہ ڳئے۔ اللہ 20 سال سجدہ کریندا رہ ڳئے، میݙے پتر کوں حالی نہیں ملیا۔ مہربانی فرما، میں ماں وی بایزید تے راضی ہاں، توں خدا وی راضی ہو جا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، بہت خوب، سبحان اللہ۔ ہاں، بندہ جلے لو لاوے نا اللہ نال، لو لاوے نا دلے، اللہ نال پیار کرے۔ قاری صاحب دے قدماں چ ٻہہ کے بغداد شریف جݙݨ قتل تھیا، 20 بندے پکڑے، 20 بندے۔ بغداد شریف قتل تھئے، ہارون رشید دا زمانہ ہئی۔ ایویں انہاں قتل دے تھیوݨ توں بعد 20 بندے چا گھدن بھئی اینیں قتل کیتے، اینیں قتل کیتے، شک دی بنا تے۔ قبلہ قاری جاوید صاحب، 19 بندے مغرب کولوں پہلے پہلے چھٹ ڳئے۔ کہیں دا کوئی ضامن آ ڳئے، کہیں دا کوئی سفارشی آ ڳئے، کہیں دا کوئی سونہاں آ ڳئے۔ اے جیڑھا 20واں ٻیٹھا پکڑیا ہا، جہل دے اندر بند تھیا ٻیٹھا، اے مسافر ہئی۔ اللہ۔ ایندا نہ اتھاں کوئی سونہاں ہئی، نہ کوئی ضامن ہئی، نہ کوئی واقف ہئی۔ کون ضمانت ݙیوے ہا؟ جیندا علاقہ ہی اپݨا کائنی، شہر ہی اپݨا کائنی۔ ہݨ سݨ ذرا توجہ نال، رب تعالیٰ نال جیڑھا لو لیندے، رب کیویں مدد فرما چھوڑیندے۔ اساں صرف ڈھونگ بݨائی کھڑے ہیں، اساں ایویں اتوں اتوں پیار کیتی کھڑے ہیں۔ اگر اساں رب نال سچا پیار کیتا ہووے ہا، ساکوں چھی کلمہ ہی یاد ہووے نا، نماز ہی یاد ہووے ہا، جنازہ ہی یاد ہووے ہا۔ اساں ایویں آہدے ہیں، اساں رب دے نال پیار کرینے۔ نہیں، اے مسیتاں ویران نہ ہوون ہا۔ سڄݨا، اے تیݙا غلط جملہ ہے کہ ساݙی زبان تے کلمہ دا لفظ نہیں چڑھدا، جنازے دا لفظ نہیں چڑھدا۔ کھیوڑ دے نمبر یاد ہن، ٹیلی فون ٻڈھڑے بندے کولوں ہے، اوکوں اپݨے نمبر یاد ہن، یاراں دے نمبر یاد ہن، ہمسایاں دے نمبر یاد ہن، خاتونیاں یاد ہن، بینک بیلنس دا جناب والا اکاؤنٹ نمبر یاد ہے، کائنی یاد تاں کلمہ یاد کائنی۔ ول من ونڄو، ڈھونگ مچائی کھڑے ہیں، اساں رب نال یاری کائنی لئی کھڑے۔ جنہاں رب نال یاری لئی ہے، رب مدد ہی فرما چھوڑی ہے۔ عیسیٰ علیہ السلام جو تشریف کیتی آنے ہن، ہک بندہ آپ دے سامݨے آئے، سئیں، اپݨے رب کوں آکھو، رب تعالیٰ اپݨی محبت دا ہک ذرہ تاں میکوں ݙیوے چا۔ الاؤ چا، الاؤ چا ذرا۔ کڑویاں ڳالھیں ہن لیکن فائدہ مند ہن۔ عیسیٰ علیہ السلام فرمائے، توں اللہ دی محبت دا ہک ذرہ نہیں پچا سڳدا۔ الاؤ چا ذرا۔ توں اللہ دی محبت دا ہک ذرہ نہیں پچا سڳدا۔ اڳوں عاشق ہئی، میں ورگا کمزور ایماندار نہ ہئی، چھوڑ کے بھڄ ونڄے ہا۔ انہیں آکھے، اگر میں اللہ دی محبت دا ہک ذرہ نہیں پچا سڳدا، اللہ سائیں کولوں اپݨی اللہ دی محبت دا ادھا ذرہ میکوں گھنا ݙیو۔ الاؤ چا، الاؤ چا۔ انہیں آکھے، سائیں، توں اللہ دی محبت دا ادھا ذرہ ہی نہیں پچا سڳدا۔ انہیں آکھے، مہربانی فرماؤ، اللہ دے نبی وے، دعا چا منگو، اللہ تعالیٰ ادھے دا ادھا ذرہ میکوں اپݨی محبت دا عطا کر چھوڑے۔ کݙیں منگے ہا، رب دا پیار منگے ہا، نبی دا پیار منگے ہا، تے چمڑی دا پیار ہے، صرف پیسے دا پیار ہے، کاغذ دا پیار ہے۔ اگر ایݙے تیݙی لو لڳ ونڄے ہا نا، دنیا ہی تبدیل تھی ونڄے ہا۔ سڄݨو، اللہ دے پاک پیغمبر دعا دے ہتھ اٹھائن۔ نبی جیلے دعا چا منگے، مختصر چا کروں۔ اللہ دے پاک پیغمبر فرمائے، میرا اللہ، اپݨی محبت دے ادھے ذرے دا ادھا ذرہ ایکوں عطا کر۔ دعا منگ کے چلے ڳئے۔ جیڑھے رب نال پیار کرݨ والے ہو، نبی نال پیار کرݨ والے ہو، سمجھدار ٻیٹھے ہو، دانا بندے ٻیٹھے ہو، میں جملہ تہاݙی جناب والا جھولی وچ پیا رکھینا، پلے ٻدھو۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام دعا منگ کے چلے ڳئے۔ کئی سالاں بعد واپس آئے۔ لوکاں کولوں پچھے، لوکو، اتھاں ہک اللہ دا دیوانہ رہندا ہا، اللہ دے نال محبت رکھݨ والا رہندا۔ انہاں آکھے، سئیاں، او تاں پاگل تھی ڳئے، او تاں دیوانہ تھی ڳئے، دنیا اوکوں پاگل اکھیندی اے، ٻال اوکوں وٹے مریندن، او دیوانہ تھی ڳئے، وستی وچ نہیں رہندا، آبادی وچ نہیں رہندا، او جنگلاں وچ دیرے لئی پئے۔ جملہ سݨی، جملہ سݨی، پلے ٻدھی سڄݨا، کہیں دے عقیدے تے مٹی اچھلݨی نہیں، اپݨی اصلاح واسطے ڳالھ ٻیٹھا کرینا۔ او حضرت عیسیٰ علیہ السلام فرمائے، کیڑھی جنگلی وچ جوان رہندے؟ او فلاں پہاڑ دی اوٹ وچ جیڑھی جنگلی ہے، اوں جنگلی وچ جوان رہندے۔ حضرت عیسیٰ علیہ السلام آون ڳل کھٹا چھوڑو، آپ نے ݙٹھے جوان آسمان ول رخ کیتی کھڑے، اکھیں چ نیر وہائی کھڑے، اپݨی ریش مبارک تر فرمائی کھڑے۔ حضرت عیسیٰ علیہ السلام کوں سلام کیتے، اوں جواب نہیں ݙتا۔ قاری جاوید صاحب، متاں کہیں دے گجلے نکلن کہ سلام دا جواب نہیں، اتھاں محبت دی بات پئی تھیندی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام ݙوجھا دفعہ سلام کیتے، اوں جواب نہیں ݙتا۔ حضرت عیسیٰ علیہ السلام تریجھی دفعہ سلام کیتے، اوں جواب نہیں ݙتا۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمائے، اللہ تیݙا بندہ ہے، میں تیݙا پیغمبر ہاں، تیݙا نبی ہاں، میݙے نال ٻولے ویندا نہیں۔ ہݨ جملہ سݨیں، سارے اپݨے ذہن اچ ٻلہا گھنو۔ اللہ سئیں فرمائے، پیارا پیغمبرا، ایکوں تیز دھار چھری چا، تیز دھار تلوار چا، ایکوں پیراں توں کٹݨ شروع فرما، ایندی گردن لہا چھوڑیسیں، ایکوں پرواہ کائنا راہسی، کیونکہ ایکوں اللہ نے اپݨی محبت دا ادھا ذرہ نصیب کر چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ جیکوں رب نال پیار تھئے نا، ول او دنیا داری نہیں ݙیہدا۔ فرمایا، پیارا پیغمبر، ایکوں پرواہ ہی نہ تھیسی، ایکوں تلوار دا زخم ہی نہ تھیسی کہ ایکوں رب نال پیار تھی۔ سبحان اللہ۔ اڄݨ ہݨ جج بݨائے، فیصلہ کرائے، ملک ہیوے، سردار ہیوے، ذمہ دار ہیوے، میݙے کول سارے چنڳے آئے ٻیٹھے وے، چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے وے، بزرگ ٻیٹھے وے، نوجوان ٻیٹھے وے، رب نال ساکوں پیار ہووے ہا، اساں نماز چھوڑوں ہا؟ رب دا قرب حاصل کرݨ واسطے پہلا تے وݙا ذریعہ ہیوے سجدہ۔ رب دے نال یاری جوڑݨ دا جیڑھا وݙا ذریعہ ہیوے، ٻولو چا، سبحان اللہ۔ او ہے سجدہ۔ تے اساں قل خوانی دی محفل اچ آئے ٻیٹھے ہیں، اپݨے اندر جھاتی پاؤں، سویر دی نماز پڑھی سے؟ اے ساݙا جھوٹا دعویٰ نہیں، اساں رب نال پیار کریندے ہیں۔ جݙݨ او 19واں بندہ، 19 بندے چھٹ ڳئے، 20واں بندہ کلا ٻیٹھے جیل دے اندر۔ ڳل یاد ہے نا؟ بھائی ماں بس ہے، ایویں سر سجدے رکھیس، حوالے دا ذمہ وار ہاں۔ آہدے اللہ سئیں، تیکوں تاں پتہ ہے میں قتل کائنی کیتا۔ اللہ۔ ڈھکیا پئے قتل دے جرم اچ۔ چھوٹی جی بات نہیں، 302 جیندے تے لڳا پیا ہوئے، اوندے کول پچھو۔ قتل دے جرم اچ ڈھکیا پئے، ہݨ او جیل دے وچ سجدہ کیتے سی۔ آہدے میرا اللہ، تیکوں تاں پتہ ہے میں قاتل کائنی، میں قتل کائنی کیتا۔ ہو سڳدے جیڑھے 19 چھٹ ڳئے، انہاں اچ کوئی ہووے، انہاں دا کوئی سفارشی ہئی، کوئی ضامن ہئی، کوئی سونہاں ہئی، او تاں چھڑوا ڳئے۔ میݙا تاں اتھاں کوئی سونہاں ہی کائنی۔ میں تاں مسافر ہاں، توں میکوں ڄاݨدا ہیں۔ میں تاں کم سانگوں آیا وداں بغداد۔ میں مسافر ہاں۔ میرا اللہ، ہݨ جملہ سݨ، ہاں ٹھرݨ والا جملہ۔ عاشق دا جملہ سݨ، آہدے میرا اللہ، میرا ضامن ہے توں۔ الاؤ چا، الاؤ چا۔ میرا ضامن ہے توں، میرا سفارشی توں، میرا سونہاں ہی توں، میرا مددگار ہی توں، میرا کون ٻیا مدد کریسی؟ نہ میرا کوئی سونہاں ہے، نہ میرا کوئی ضامن ہے، نہ میرا علاقہ ہے۔ اللہ، تیکوں پتہ ہے، میں قاتل کائنی، قتل کائنی کیتا۔ میری مدد ہی توں کر، میرا ضامن ہی توں بݨ، میرا سونہاں ہی توں ہے، مدد وی امداد وی آپ کر، میکوں چھڑوا ہی آپ۔ ہݨ سر سجدے وچ تسبیح پیا پڑھدے، سبحان ربی الاعلیٰ۔ بعد اچ آہدے، اللہ میرا مددگار ہی توں، میرا سونہاں ہی توں، میرا سفارشی توں۔ جیڑھا ایہے ڳالھیں بار بار کیتے سی، رب کعبہ دی قسم ہے، اللہ سوہݨے فرشتے کوں بھیڄے، ہارون رشید بادشاہ ستا ہوئے، ونڄ ایندے پلنگ کوں ہلا۔ جݙݨ پلنگ ہلے، ہارون رشید اٹھی ٻیٹھے، سڄے کھٻے ݙیہدے، کون ہے میݙے شاہی محل اچ آوݨ والا، میݙے بستر تے میݙے پلنگ کوں ہلاوݨ والا؟ کوئی نظر نہیں آیا۔ کناں وچ آواز آئی ہے، ہارون رشیدا، توں نندر آرام دی پیا کریندیں، ساݙا بندہ جیل اچ ناحق پیا مریندے، ساݙا بندہ جیل اچ پیا رات گزریندے، جلدی اٹھی ونڄ اوکوں جیل اچوں ٻاہر کڈھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، بہت خوب۔ ہارون رشید چلدا ہویا فوراً بھڄے جیل دے اندر، سڄے کھٻے ݙٹھے، بندہ کوئی نظر نہیں آندا، ایہو جیہاں۔ کوئی گپ شپ لائی ٻیٹھے، کوئی کھیݙ کھیݙدا ٻیٹھے، کوئی لڈو کھیݙدا ٻیٹھے، مثال ݙیندا پیاں اوں زمانے دی۔ جیلے جیل اچ جیلر ٻیٹھے ہوون نا، اے قیدی ٻیٹھے ہوون، ول انہاں دا حال تہاݙے سامݨے جنہاں ݙٹھا ہوئے۔ ہارون رشید فرمائے، اے نہ ہوسی، اے نہ ہوسی، اے نہ ہوسی، اے کون ہوسی؟ بس ݙٹھے سے کونے وچ جوان روندا ٻیٹھے۔ تے ایہو کجھ الیندا ٻیٹھے، میݙا مددگار ہی توں، میݙا سفارشی توں۔ اچھا، یاد رکھو، میں ہک بزرگ دا جملہ پڑھے، انہیں آکھے، جیڑھا بندہ اللہ پاک کوں ہک سجدہ چھوڑ ݙیوے، ہک دفعہ جھکݨ چھوڑ ݙیوے، اللہ اوکوں 70 جائیں تے دنیا وچ جھکیندے۔ کݙہیں ݙٹھے وے پتر دی خاطر معافی منگݨ جو ڳیا کھڑے؟ او ایسے ایسے بندے دے پیراں ڈھٹھے ہیں جنہاں کوں توں سلام ہی نہ کریندا۔ غور تاں کر، کیا بݨ ڳئے؟ ایݙا وݙا تیݙا ناں ہے، اڄ پتر دی وجہ کولو، ڄماترے دی وجہ کولو، بھتریجے دی وجہ کولو قدم پیا ڈھانے، بار بار ہتھ پیا چݨینے۔ کیوں پیا معافی منگدیں؟ ہک عاشق نے لکھے، جملہ دل اچ ٻلہا، فرمایا جݙݨ بندہ اللہ کوں ہک دفعہ جھکݨ چھوڑے، اللہ 70 جئیں بندیاں دے اڳوں اوکوں شرمندہ کرے۔ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلامو، ہارون رشید اوندی ٻانہہ پکڑی ہے۔ اپݨے محل اچ گھن آئن، اپݨے محل اچ۔ اوئے قیدی کوں کوئی چھڑواوے، اوندا احسان یاد رہندے نا۔ تے او وی جیل اچوں بغیر ضمنیاں تے بغیر کاغذ تے بغیر چالان تے سارا کجھ توں بغیر ایویں ہتھ نال بازو پکڑ کے گھدی آوے، اے وݙی بات ہے، اے وݙی بات ہے۔ جیڑھا ایہو جیہاں احسان کر ݙیوے نا، او ساری زندگی یاد رہندے۔ بغیر کاغذاں توں گھن کے بندہ ٻاہر آ ونڄے نا، او بڑی بات ہے۔ ہارون رشید کوں اپݨے دربار اچ گھن آئے، وزراء کوں سݙیس، ایکوں روٹی کھواؤ۔ جملہ ادھے منٹ دا ہے، اگر پچا ویسو تاں تہاݙا ہاضمہ چنڳا، نہ پچیسو تاں تہاݙی بڑی مہربانی۔ سڄݨو، ہارون رشید اپݨے وزراء کوں آکھے، ایکوں اچھا بستر وچھا ݙیو۔ اے سم ونڄے۔ سویر تھی ڳئی ہے۔ فرمایا، ایکوں شاہی لباس پواؤ، ایکوں شاہی تاج پواؤ۔ بادشاہانہ لباس پویچ ڳئے، بادشاہانہ تاج پویچ ڳئے، تخت دے اتے آ ٻلہائے۔ اے ایں جملے دی خاطر محنت کیتی ہے، جیڑھا جملہ ہݨ توݨی ٻولیندا رہ ڳیاں، اتنی محنت کریندا رہ ڳیاں، جملہ ایہو ہی وے، پلے چا ٻدھو۔ فرمایا، لوگو، اڄ جلدی آؤ، ایسے بندے دی زیارت کرو جیڑھے بندے دی ضمانت خود خدا ٻیٹھا ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ سبحان اللہ۔ حضور صاحب، تہاݙے نمازی راضی تھیون تے بھاویں نہ تھیون، میں تاں محنت پیا کرینا۔ موسیٰ علیہ السلام تشریف گھدی آنن۔ ہک جوان آپ دے سامݨے دوڑدا ہویا، ہک عورت دوڑدی ہوئی آپ دے سامݨے آئی ہے، عرض کریندی ہے، اللہ دا پاک پیغمبر آ، مہربانی فرما، میکوں اللہ دھیاں ݙتن، پتر کائنی، میݙی وراثت دا مالک بݨ ونڄے، دعا دے ہتھ اٹھا، اللہ میکوں پتر چا ݙیوے۔ اللہ سئیں کولوں ویندا پئیں کوہ طور دی پہاڑی تے، رب سئیں کولوں ایہا ڳالھ منوائی آ، اللہ میکوں پتر چا ݙیوے۔ جملہ بڑا قیمتی وے۔ سڄݨو، جیڑھا اے جناب والا، اساں سنیاں دے اتے، بریلیاں دے اتے لوک الزام لیندن بھئی اے کتھاں دعا ثبوت دا، جناب والا، تہاݙے کولوں ثبوت ہے پیا۔ سڄݨو، سݨ ذرا توجہ دے نال۔ موسیٰ علیہ السلام رب دی بارگاہ وچ پہنچن کوہ طور دی پہاڑی تے، ہم کلام تھین، گفتگو تھئی ہے، جملہ سارا بڑا قیمتی وے، توجہ نال سݨو۔ اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام فرمائے، اللہ، میں آندا پیا ہامی، فلاں مقام تے ہک خاتون ٻیٹھی ہئی، میکوں ملی ہے، آکھݨ لڳی ہے، دعا منگو، رب سئیں کولوں منظوری کروا ݙیو، اللہ سوہݨا میکوں پتر چا ݙیوے، میݙیاں دھیاں ہن، دھیاں رحمت ہن، ٹھیک ہے، لیکن اللہ میکوں میݙی وراثت دا مالک چا ݙیوے۔ جملہ بڑا قیمتی ہے۔ اللہ سئیں فرمائے، پیارا پیغمبرا، ایندی قسمت وچ پتر کائنی۔ توجہ ہے۔ ایندی قسمت وچ پتر کائنی۔ ہݨ جملہ سݨو، موسیٰ علیہ السلام جݙݨ واپس آئن، کٹ شارٹ پئے کرینے آئے، مئی انتظار راستے تے کھڑی ہے۔ اللہ دا پاک پیغمبر آ، رب کولوں دعا منگ، رب تعالیٰ کولوں منظوری کروا آئے وے۔ اللہ سئیں کیا فرمائے؟ فرمایا، مئی اللہ دی مرضی، اللہ سوہݨا لکھ چھوڑے، اللہ سوہݨے فرما چھوڑے، ایندی قسمت وچ پتر کائنی۔ مئی رو کے چلی ڳئی ہے۔ کجھ عرصے بعد، 2 سال، 3 سال بعد، موسیٰ علیہ السلام اپݨے آستانے تے ٻیٹھن، مئی پتر چا کے سامݨے آئی۔ حوالے دا ذمہ وار ہاں۔ مئی پتر چا کے، الاؤ چا۔ تے نالے آ کے آکھیس، پاک پیغمبر، تساں آکھیا رب آہدے پتر کائنی، اے میں پتر ڄمائی ودی ہاں۔ تے ڈھاک تے چئی ودی ہاں۔ تساں تاں میکوں آکھیا، رب سئیں تیݙی قسمت اچ پتر کائنی لکھیا، میں پتر چا آئی ہاں۔ مہربانی فرماؤ۔ موسیٰ علیہ السلام فوراً کوہ طور تے تشریف گھن ڳئے۔ فرمایا، اللہ، توں بے نیاز ذات ہیں، تیݙے نال کوئی سامݨا کائنی۔ اساں ہر شان کوں منینے ہیں، تیݙی ہر طاقت کوں منینے ہیں، لیکن راز ݙسا، حکمت ݙسا، ایندے وچ وضاحت کیا ہے، فائدہ، توجہ ہے۔ تساں آپ تاں آکھیا ایندی قسمت اچ پتر کائنی۔ اڄ او مئی پتر چائی ودی ہے۔ اللہ سئیں، اوویں میں تیݙی طاقت منینا۔ توجہ ہے۔ تیݙی شان منینا۔ توں اے سارا کجھ کر سڳدیں۔ میں انکاری نہیں تھیا کھڑا، لیکن میں اے دل کوں تسکین ݙیوݨا چاہنا۔ سبحان اللہ۔ دل کوں تسلی ݙیوݨا چاہنا۔ ذرا میکوں اے وضاحت تاں کر چا۔ سبحان اللہ۔ ہݨ جملہ سݨ۔ رب سئیں فرمایا، پیارا پیغمبر، پلیٹ چا، چھری چا، ایں پلیٹ اچ انسان دا گوشت گھن آ، ول تیکوں ݙسینداں۔ پلیٹ چا، چھری چا۔ آکھسو پیر صاحب نویں تقریر سݨا ݙتی۔ اساں تاں بس جیویں بٹݨ سٹیندا ہا ٹیپ دا، ایویں کیسٹ چلدی ہئی پئی، توں اڄ ساکوں چنڳا رگڑوائی ٻیٹھیں۔ سڄݨا، پیار دیاں ڳالھیں سݨ ونڄ، پیار دیاں ڳالھیں سݨ ونڄ، جنہاں رب نال پیار کیتے۔ فرمایا، چھری چا، پلیٹ چا، انسان دے گوشت نال پلیٹ بھر آ۔ ول تیکوں ݙسینداں، ایں مئی کولوں پتر کیویں آئے۔ الاؤ چا، الاؤ چا ذرا، سبحان اللہ۔ میں اتھیں ݙو جملے الاواں چا، تساں نندر کر ڳئے وے یا مایوس تھی ڳئے وے۔ کوئی منے نہ منے، مرضی اوندی، سئیں دی رحمت موجاں لئی کھڑی اے۔ کوئی منے نہ منے، مرضی اوندی، سئیں دی رحمت موجاں لئی کھڑی اے۔ کوئی منے نہ منے، مرضی اوندی، سئیں دی رحمت موجاں لئی کھڑی اے۔ محبوب محمد دے بخت اندر ساری خلقت لطف اٹھائی کھڑی اے۔ محبوب محمد دے بخت اندر ساری خلقت لطف اٹھائی کھڑی اے۔ کوئی منے نہ منے، مرضی اوندی، سئیں دی رحمت موجاں لئی کھڑی اے۔ کوئی منے نہ منے، مرضی اوندی، سئیں دی رحمت موجاں لئی کھڑی اے۔ او جو عمل پئے کریندے اساں، میں تے توں، نہ خدا نال سوں، نہ نبی نال سوں، نہ خدا نال سوں، نہ نبی نال سوں، ساکوں کجھ نہ تھیا۔ ہے محمد دا منہ کم، محمد دی پارت بݨائی کھڑی اے۔ ساکوں کجھ نہ تھیا۔ ہے محمد دا منہ کم، محمد دی پارت بݨائی کھڑی اے۔ کوئی منے نہ منے، مرضی اوندی، سئیں دی رحمت موجاں لئی کھڑی اے۔ بھئی صادق صاحب، میݙا کم ہی محنت کرݨا، اڳاں عمل دی توفیق رب سئیں آپ عطا کریسی۔ قاری عبدالغفور صاحب دے نمازی، اللہ کریسی، اے نہ آکھسن کہ پیر صاحب دھپ تے ٻلہا کے ٹائم ضائع کر ڳئے۔ سڄݨو سݨو، میݙے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام نے ساکوں زندگی گزارݨ دا طریقہ ݙسے۔ سئیں نے آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آپ نے غمیاں نبھائن، خوشیاں نبھائن، ساکوں طریقہ ݙسا چھوڑے۔ مسلمانو، میں عرض پیا کرینداں، بزرگانِ دین لکھے، بندہ جیڑھا سڄے پاسے کروٹ گھن کے سم پووے، اے ولی دی علامت ہے۔ جیڑھا بندہ سڄے پاسے پاسا ولا کے سم پووے، اے ولی دی علامت ہے۔ اللہ دے ولی ایویں سم سڳدن۔ جیڑھا بندہ کھٻے پاسے کروٹ گھن کے سم پووے، اے اللہ دے فقیر دی علامت ہے۔ جیڑھا بندہ سدھا سم پووے، فرمایا، اے نبیاں دی علامت ہے۔ جیڑھا بندہ پٹھا سم ونڄے، اے شیطان دی علامت ہے۔ اے طریقے تیکوں میکوں پاک محمد ݙسائن۔ سوہݨا تشریف گھن آئے، ماں پیو دی قدر نصیب تھی ڳئی ہے، اللہ دی پہچاݨ نصیب تھی ڳئی ہے۔ موسیٰ علیہ السلام پلیٹ چاتی ہے، چھری چاتی ہے۔ ہݨ جملہ سݨیں، آپ چلدے چلدے ہک بہت بڑے کاروباری کول آئے۔ دل وچ سوچے نے، ایکوں اللہ ٻہوں رزق ݙتے، وݙا کاروبار ہے، اے رب دے ناں دی ہک پلیٹ گوشت دی۔ سبحان اللہ۔ الاؤ چا۔ ایݙا وݙا کاروباری جو ہے، رب سائیں کوں اتنا رزق جو ݙتے، اے اللہ دے ناں دی ہک پلیٹ گوشت دی نہ ݙیسی؟ جملہ سݨ وے، جملہ سݨ، جیڑھے صاحب حیثیت ٻیٹھے ہو، جیڑھے میں ورگے غریب غربے، مزدوریاں والے سارے ٻیٹھے ہو، سارے سݨو۔ امیر سݨن، غریب سݨن۔ فرمایا، تساں ایݙے وݙے امیر ہیوے، اللہ سوہݨے تہاکوں اتنا نعمتاں ݙتن، 100 مربع زمین دا ݙتے۔ رب سائیں فرمیندے، ہک پلیٹ گوشت دی۔ ہک پلیٹ گوشت۔ سبحان اللہ۔ انہاں آکھیا، سائیں، میں تاں اپݨے جسم نالوں گوشت نہیں کٹ کے ݙے سڳدا۔ اللہ۔ توجہ ہے؟ حالانکہ پتہ ہے میکوں جسم کئیں ݙتے، میݙیاں اکھیں کئیں ݙتن، میݙے ہتھ کئیں ݙتن۔ اللہ۔ انہاں کوں چلیندا کون ہے؟ اللہ۔ ٻولو چا۔ اللہ۔ اے سارا طاقتاں ہوندیاں ہن۔ حق ہے۔ اے سارا کجھ ݙتا ہویا ہوندا ہے۔ حق ہے۔ جیلے ہوندے ناں دا ݙیوݨ the time آئے، آکھے جی میں نہیں ݙے سڳدا۔ موسیٰ علیہ السلام ٻئے بندے کولوں ڳئے۔ فرمایا، اللہ سوہݨا فرمیندے، ہک پلیٹ گوشت، اے چھری ہے، اے پلیٹ ہے۔ انہاں آکھیا، سائیں، میں نہیں ݙے سڳدا۔ حتیٰ کہ سویر توں لا کے شام ہو ڳئی ہے۔ موسیٰ علیہ السلام کہیں بندے دے گوشت نال پلیٹ نہیں بھروا سڳے۔ خالی پلیٹ، خالی چھری واپس۔ ہن جھوٹے دعوے ساݙے محبت دے ہن۔ ایویں آہدے کھڑے ہیں، ساکوں رب نال پیار ہے۔ کݙہیں ݙٹھے ہی؟ کبوتری باز نے داݨہ باجری پاتی ہے کبوتر کوں، ول اسمان تے اݙائس۔ او داݨہ کھادی جو کھڑا، ولا جو اوکوں سیٹی ماری اس، جتھائیں ڳیا ودا، ہوندے کھوکھے تے آئے۔ ݙٹھے ہی کݙہیں؟ غور تاں کر۔ اللہ قرآن وچ فرمائے، قل سیروا فی الارض۔ فرمایا، میری دنیا تے ونڄ کے سیر کرو۔ بے شک ہوٹل تے ٻہہ کے ڳالھیں تھیسن ہوݨے، بلٹ تے کھڑ کے ڳالھیں تھیسن، قاری عبدالغفور صاحب کوں آکھسن، پیر صاحب بڑا سخت تقریر آلا سڄے وی۔ تھیون پیاں ڳالھیں، لیکن میں تیرے کول پچھداں، تیکوں جج بݨیناں، میں آپ تقریر نہیں کریندا، توں تقریر کر۔ کبوتر کوں باجری پاتی ہے، کبوتری باز چند داݨے کھا کے جیڑھا اسمان ول ڳئے، ول جو سیٹی ماری ہے، سیٹی کوں پہچاݨ کے واپس آئے۔ تیکوں سر توں لا پیراں توݨی اللہ نعمتاں ݙیوے، رب سݙے تیکوں سجدے دی توفیق نہ تھیوے۔ ݙو داݨے کبوتر کھاوے، او جناب والا حلال کرے، توں شام شام سویرے ݙوپہرے ٹکر کھاویں، پنج پنج روٹیاں پیویں، تے سجدے واسطے تیکوں جلے رب دا سݙ آوے، توفیق نہ تھیوے۔ اپݨے ضمیر کوں جھاتی تاں پا۔ سئیں فرمائے، جیکوں سجدہ پڑھݨ، نماز پڑھݨ دی توفیق نہیں، او اے نہ آکھے میں نماز پڑھݨ آپ نہیں پیا ویندا، او اے آکھے میں حرام کھادی کھڑاں، میݙے اندر حرام آیا کھڑے، ہوں حرام دی نحوست کولوں رب میکوں اپݨے در تے نہیں پیا سݙیندا۔ سئیں دا فرمان سچا؟ جیڑھا منیندے ہتھ کھڑا کرو۔ سئیں دا فرمان سچا؟ میرا اے عقیدہ ہے، میرا اے عقیدہ ہے۔ سݨو، پیر دا عقیدہ سݨی ونڄو۔ زمین اپݨی جا توں بے جا تھی سڳدی ہے، آسمان اپݨی جا توں بے جا تھی سڳدے، کائنات دا نظام درہم برہم تھی سڳدے، پاک محمد دا فرمان غلط نہیں تھی سڳدا۔ توجہ ہے؟ مالک نے کتے کوں ہک روٹی پاتی ہے، ساری رات بھونکدا رہ ڳئے۔ دیہاتی بندے ہیں، دیہات دے مہمان، ڄٹاں وچ ٻیٹھے ہیں تے ڄٹاں دی ڳالھ پیا کریناں۔ سویر تک بھونکدا رہ ڳئے، سویرے اپݨے چنبیاں نال اپݨا منہ کڄ کے ستا پئے۔ مولا علی سئیں کول ہک بندے سوال کیتے، کتا ساری رات بھونکدے، سویر نال اپݨا منہ لکا کے سم ویندے۔ توجہ ہے؟ مولا علی سئیں کتے نال الوائے۔ اے کتیا، ساری رات بھونکدا رہ ڳئیں، ہݨ سویر نال اپݨے چنبیاں نال، اپݨے اڳلے چنبیاں نال اپݨا منہ لکا کے سم پئیں، خیر تاں ہے؟ انہیں کہ رات کوں مالک نے ٹکر گھتے، لڄ رکھیندا رہ ڳئے۔ وݙی کوشش کیتی نی مالک دے ٹکر دی وفاداری کراں، مالک دی روٹی کوں حلال، الاؤ چا یار، مالک دی روٹی کوں حلال کراں۔ بڑی کوشش کیتی نی، رات نبھ ڳئی ہے۔ سوچیندا پیاں، پتہ نہیں ٹکر حلال تھئے نہیں تھیا۔ مالک دے آوݨ کولوں پہلے اپݨے منہ دے اپݨے چنبے ݙتی پیاں، شرم کیتی پیاں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ جیڑھا رات کوں نواب ہوٹل تے ٻہہ کے کڑھائی نال ٹکر کھادے تے سویر دی نماز ہی نصیب نہیں تھئی۔ اے مسجداں کیوں ویران ہن؟ ایویں ساکوں، اساں آہدے ساکوں نبی نال پیار ہے۔ اے جیڑھے تقریراں ہن نا، اے حق ہن، لیکن اساں اتھوں تک سݨدے ہیں، چس چیندے ہیں صرف۔ خطیب دی سر کیویں آئی، خطیب دی آواز کیویں آئی، ٻولیا کیویں ہے، بھئی اے چس ہے ساݙی۔ اے چساں چا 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 مردے ویندے ہیں، مردے ویندے ہیں۔ نہ ݙاڑھیاں آئن، نہ نمازی بݨے، نہ جھوٹ چھوڑے سے، نہ حرام چھوڑے سے، نہ رشوت چھوڑی سے۔ رب کعبہ دی قسم ہے، اگر چس کولوں ہٹ ونڄوں، رب دے پیار دی چس آ ونڄے، نبی دے پیار دی چس آ ونڄے، اے دنیا دیاں چساں ساکوں ویسے نہیں بھل۔ موسیٰ علیہ السلام واپس آندے پئن، شام the time ہے، ڳل کھٹاؤں کیونکہ ٹائم نیڑے۔ موسیٰ علیہ السلام ݙٹھے ہک بندہ ٻیٹھے، ترٹے بنے۔ آخری ڳالھ ہے سئیں، میری ڳالھ قاری صاحب سݨو پہلے۔ تے موسیٰ علیہ السلام ݙٹھے ہک بندہ ٻیٹھے، وال بکھرے ہوئے ہن، کپڑے پھٹے پراݨے ہن، حال کولوں بے حال ہے۔ اللہ دا نیک بندہ مجذوب حالت وچ۔ یاد رکھائے، مجذوب ٻیا ہوندے وے، پاگل ٻیا ہوندے وے۔ ہاں، پاگل تے مجذوب دا فرق ہی سݨی ونڄو۔ پاگل دماغ توں فارغ ہوندے وے، مجذوب رب دے عشق وچ رنگیا کھڑا ہوندا۔ اے نشانی برابر ہوندی ہے، پاگل تے مجذوب دے کپڑے ہکو جہے، حالت ہکو جہی ہے، وال اوویں کھنڈائی ودے جیویں پاگل کھنڈائی ودے، جیویں مجذوب کھنڈائی ودے۔ وال اونویں بکھرے ہوئے ہن، اوکوں کوئی پتہ کائنی دنیا داری دا، اوکوں کوئی پتہ کائنی دنیا داری دا۔ پاڳل کوئی وٹے پئے مریندن، مجذوب کوئی وٹے پئے مریندن۔ سڄݨا سݨ ذرا توجہ دے نال، محققین لکھے اگر پاڳل تے مجذوب دی پہچاݨ کرݨی ہووی، جیڑھا بندہ ٻیٹھے مجذوب، توں دل اچ سوچے بھئی مجذوب ہے یا پاڳل ہے، اگر مجذوب ہے تاں ادب کیتی ونڄاں، اگر پاڳل ہے تاں سائیڈ مار ونڄاں، ایکوں کئی ڳالھ نہ آکھاں۔ تے ول اوندی پہچاݨ کیویں کریسیں؟ فرمایا اوندی کنڈ تے پچھوں کھڑ کے الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ پڑھݨا تیݙا کم ہے۔ اگر مجذوب ہوسی، رب دے عشق اچ کھڑا ہوسی، فوراً کنڈ پھیر کے تیݙو چہرہ کر کھڑسی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ جیڑھا رب دی محبت اچ پہلے فنا تھیا ٻیٹھا ہا، اوکوں کہیں ٹینشن نہیں۔ موسیٰ علیہ السلام سلام کیتے۔ اللہ سئیں فرمائے، ہک گوشت دی ڳالھ یاد ہے نا؟ میں ول توجہ کرو، پاݨی آلی، پاݨی تہاکوں ملسی، گرمی ݙاڈھی ہے، لیکن اے جملہ آخری پیا ݙینا، تقریر مکیندا پیاں، ساری تقریر دا نچوڑ پیا ݙینا۔ ہر کہیں دی اپݨی نصیب تے قسمت، رب نال پیار جیکوں نصیب تھی ونڄے، تھی ونڄے۔ سڄݨو، موسیٰ علیہ السلام فرمائے، میکوں اللہ سوہݨے حکم ݙتے، انسان دے گوشت دی ہک پلیٹ تے میں فجر کولوں ٹریاں، شام تھی ڳئی ہے۔ وݙے وݙے امراء کولوں ڳیاں، 100 100 مربعے والیاں کولوں ڳیاں، بڑے بڑے صاحب حیثیت کولوں ڳیاں، ہک پلیٹ کہیں گوشت دی۔ جملہ، جملہ سݨ توجہ نال۔ اوں مجذوب آکھے، سوہݨیا، تساں لنگھ آئے ہو، رب سئیں بھیڄے، اوندا احسان ہے۔ ݙیو چھری تے ݙیو پلیٹ۔ رب کعبہ دی قسم ہے، صادق بھائی مصنف لکھے، چھری نال ڳل دا گوشت کٹیس، پلیٹ اچ رکھیس۔ موسیٰ علیہ السلام ونڄݨ پئن، ول سݙیس، آہدے متاں میݙی ڳل دا گوشت تیکوں پسند نہ آوے، آ میݙے بازو دا گوشت۔ اللہ، اللہ۔ بازو دا گوشت کٹ کے ݙتس۔ جوان موسیٰ علیہ السلام ونڄݨ لڳے، ول سݙیس، آہدے متاں اے پسند نہ آوے، آ میں اپݨی پٹ دا گوشت۔ فرمایا، پٹ دا گوشت کٹ کے ونڄݨ لڳے۔ موسیٰ علیہ السلام فرمایا، رک ونڄو سوہݨیا، متاں اللہ سوہݨے میݙی پنی دا گوشت آکھیو۔ سر توں لا کے پیراں توڑی، ہر جا توں ٹکڑا ٹکڑا گوشت دا کٹیس۔ آہدے متاں کوئی پسند آ ونڄے، متاں کوئی قبول تھی پووے۔ جݙݨ اے گوشت دی پلیٹ موسیٰ علیہ السلام چا کے ڳئے، دل اچ سوچیندے ویندن، عجیب بندہ، سر توں لا کے پیراں توڑی اپݨے آپ کوں ٹکڑا ٹکڑا کر چھوڑیسی۔ اے رب دی محبت اچ ݙاڈھا فنا تھیا ٻیٹھے۔ ہݨ جملہ سݨیں توجہ دے نال۔ موسیٰ علیہ السلام جس ویلے پہنچے نا، اللہ، وݙے وݙے امیراں کولوں ڳیاں، جنہاں کول تیݙے بڑیاں بے شمار نعمتاں، انہاں کولوں ڳیاں، کہیں گوشت دی پلیٹ نہیں ݙتی۔ ہک عاجز جیہاں، فقیر جیہاں بندہ تیݙا ٻیٹھا، میں اوندے کول ڳیاں، جیویں ناں گھدم، فوراً اوں گوشت پیش کر ݙتے۔ ہݨ جملہ سݨ، جیڑھے جملے دی خاطر محنت کیتی ہے، میں ول توجہ کریں، جملہ نہ چکاویں۔ اگر جملہ چک ڳیا، میکوں ارمان لڳدا ویسی۔ سڄݨو، اللہ سئیں فرمایا، پیارا پیغمبرا، ایں بندے دی محبت ݙٹھی ہئی، ایں ساݙے نال کتنا پیار کیتے؟ فرمایا، بے شک ݙاڈھا پیار ہے۔ فرمایا، ول ہیں بندے کول او مئی آئی ہئی، رو کے آکھیس، اللہ دا بندہ، میݙے واسطے دعا منگ۔ ایں بندے میکوں آکھے، اللہ، ایں روندی کوں رہا، ایکوں پتر عطا فرما۔ سبحان اللہ، سبحان اللہ، بہت خوب، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ توجہ ہے؟ ہݨ ایجھا بندہ میکوں آکھے، میں نہ مناں؟ ہلو جا۔ سبحان اللہ۔ ایݙا پیار کرݨ والا، ساݙے ہن پیار ایہو جئے؟ ایویں مفت دعوے ہن۔ پر میں ایجھا پیار کرݨ والا بندہ جلے ساکوں آکھیس، اللہ سئیں روندی کوں رہا چا۔ اللہ سئیاں، روندی کوں رہا چا، ایکوں پتر عطا فرما چا۔ بے شک ایندی قسمت لکھیا ہویا کائنا ہا، لیکن ایجھیں سڄݨ جو آکھے، ایجھیں پیار کرݨ والے بندے جو آکھے، ول ساکوں منݨی پئے ڳئی۔ معلوم تھیا رب منیندے، کوئی منواوݨ والا ہووے، کوئی کہیں کوں منگݨ والا ہووے، جیکوں منگݨ دا طریقہ آ ڳئے، رب ہوندی مراد پوری کر چھوڑیندے۔ اللہ تعالیٰ میرے جملے قبول فرماوے اور اے محمد